السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي حقيقي محبت اها ئي آهي واهه ڪنهن خوب چيو آهي، هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي، حقيقي محبت اها ئي آهي. فقط عمر فقط چاهه ۾ ٿي گذري. عمر فقط چاهه ۾ ٿي گذري، ائين عادت ڏسڻ جي پئجي ويندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي، حقيقي محبت اها ئي آهي. ان جا گل ترسن ٿا ان جي خوشبو کي. ان جا گل ان جا گلاب ترسن ٿا ان جي خوشبو کي. ان جا گلاب ترسن ٿا ان جي خوشبو کي. ان جي بغير سک چين ڪنهن کي ايندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي حقيقي محبت اها ئي آهي. پنهنجي ارادن ۾ مخلص مدد هميشه گڏ. پنهنجي ارادن ۾ مخلص مدد هميشه گڏ. ان دل کي سڀني کي ڏيکارجي، ڪنهن لاء اچي، ڪنهن کي ڳولڻو ته ناهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي، حقيقي محبت اها ئي آهي. ڄڻ ڪجهه مجبوريون انهن ماڻهن کان پري ڪري ڇڏينديون آهن. ڄڻ ڪجهه مجبوريون انهن ماڻهن کان پري ڪري ڇڏينديون آهن. سمجهو ڪي سمجهن جن کي پنهنجي زندگي سمجهندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي، حقيقي محبت اها ئي آهي. رات جو روئي ڪري سمهڻ ۽ صبح جو محسوس نه ڪرائڻ. رات جو روئي ڪري سمهڻ ۽ صبح جو محسوس نه ڪرائڻ معنيٰ ماحول خوشگوار، حالات الله رحيم رب ڪريم سازگار ڪري محبت هي هنر به سيکاري ڇڏيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي حقيقت حقيقي محبت اها ئي آهي. ان پسنديده شخص جو ذڪر ڪرڻ ان پسنديده شخص جو ذڪر ڪرڻ سان ئي دل من روح مسڪرائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هي پهرين پهرين محبت به ڪمال جي شيء آهي. حد ۾ رهي ڪري بي حد ڪئي وڃي حقيقي محبت اها ئي آهي.